شری صاف کن۔ صاف کن، صاف کن۔ ڈانو استاد، ما پوڑی صاف کتا، کلی ہمیں تائی بچتا تو مارا کشتا ہی کوئی چوکارے گرا۔ تو صاف کنگی جند نہ کو تو صاف کتا۔ ما وہ استاد ہما حساباں تو ٹپی باری جانے نہ جانے سجے روچا ہمیں تو کفتگے۔ تو بچکی جند نہ، تو ہمائی منی گاڑی ءَ گون ئے، من یک ٹپے نہ جتا۔ آئی بی تو مارا ذلیل کتے چو صاف کنگا، ٹپے جند نہ جنے تو اشکی صاف کنگا مارا ذلیل کتا، تکر کارے جند ما مکتے۔ گم کا وتی شکلا، تو بچکی جند نہ۔ انچو سیاہ مامو واسا دل جنگا رائے بروی، شپ بکپی من تئی کرے ترسی۔ نلوٹی استاد تئی کرا کار تو مارا کشتو۔ تو برو، برو۔ مردمی جند نہ۔ سمباد کار مو آیا لدا۔ نی مردم نہ چی کاری بکن۔ لوگا مو برو مارا پت کشی پلات۔ ما درو با ٹرک والے جست کن، ٹرک کے گو مردم کار بکتی۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد، حالاں بے، تو بلوچی ئے؟ ما جی آؤ بلوچی ہوں۔ من ترا چو پشتو کائی تھی، من کو پورے شرطی کروسی دیستا ٹرک کے سر۔ اچھا، تو چون ہی تو وسر ہوا کلاک بندگا ہے؟ استاد، من کو بارے تو بچا کو بولی، من کو تو من کارا دارے۔ تو چوشے ہو، تو کو کار کت کنے؟ اے ٹیر تو بلائیں بلائیں گواز گوازی با۔ راست گوشے استاد۔ تئی گوما نبی؟ جی، میں گوما نبا۔ چون کناں، من تو دوئیں پچ کناں۔ نا، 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 اے کار تئی، بلے تئی گوما نبی۔ تو کوئی باچکاں بڈا کت کنے، بلائیں کراچی سفر راہ، اے باچکا بے کپی۔ تو کوئی چس کتی کنے؟ راست گوشے، اے کار منی کار نہیں۔ تئی گوما نبی۔ چو برزی میں سر پہ چکر میں تو بے کپی۔ ہمیں گپا گوشی تو گونڈوئی ہے۔ اے کارے بیچارو تو استا۔ یار بارے ما رج دیما دیکھ کارے چاری۔ ٹرک والا و مارا نداشت۔ مردم ملک لگی ٹپو برو چکرے بجن، بلکہ مارا کارا بداری۔ رو حالی گیتے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ تو عالم بدے بر مارا ٹپو کارا دارے۔ نا یار، منی بچک وا باز ساری چی، ما ترا کارا داشت نہ کن۔ شر استاد، تو بھی مارا کارا نداشت، ما تم دگہ کار نہ، ما تو لوگا۔ استاد، ما وتی کرا چہ در اتکوں، من کارا کس نہ داشت، تو منی سامان بدو رہی۔ ترا چی ہستی؟ چلی پشکا انچو بوئی۔ منی پشکا مشے سمباد انسان چو کلنتی، برو ٹپے کلنتی بے باتے۔ ابا چونے؟ چونی جوڑ وشے برابرے؟ شکری اللہ۔ ہاں، حالاں بدے، بارڈر لگتے اتکے؟ بارڈر کجے ابا؟ زر مردم کی ٹیٹ کو مرچی۔ تو ای سنگت کرا من را داتا، ایشو ہمائی مائی پی، اشکا نشتا نسوری۔ تو وکاری شیری نئے۔ مائی پیتی اشکا زمبا دے اودے ایر کو تو ما پشتو ایر کو صفائی۔ ما ادا گالو مت پشتا چکا وام کو تو وارتا مش چوکے تو وام ادا کن۔ تو مزاری مارا 500 را دے تو وام انڈی سا۔ تو وام نو کے داں؟ مانگل چو بارڈر لگتا، ما یہ بات کہ مارا زر ما ٹین کاری دنگ من دگہ ہمساگ بدنگو۔ توش منا زر گون نہیں۔ تو منا شریں مردمے کرا را داتی۔ اے انگا شریں مردمے نبوتا۔ اے کجا شریں مردمے؟ اچھی بلا پوٹی داشتا، شپا ما پاد کم ترستا۔ تو کاری شیرین جندا کش پادا، مانگل تو کاری شتگی آنگو۔ چی گپ ابا تو جنگا ایتی؟ برو دا چمی دماغ اش کما وا، تو ما اشتو تو کارا آنگو، تو اتکی تو کارے شم کار نہ کتا۔ واہ، ادا چت کو تئی امید تو بھی بڑا پتہ گلے نہ۔ من گلے تو چون من کلیتی پشتم چکا وام کتا، چکا من زر زرتا، کہ چوکے درستی وام ادا کا۔ گم کا شکل جندا کش برو۔ اصلی ابا من برو۔ تو برو تو ہما میات کی چون تو اتکگے برو جندا کش وتی۔ اچھا من برو تو سک پس کہنے۔ شاید ابا گڑا مار رہا گاؤں۔ رشا کش۔ چکر ہم ہمے واسطہ گل نیت کہ برو کار دندائے بکن۔ اگہ شما مگل نیتے گڑا اشکا نشتگا احساس بی بی کہ واقعی کار لوٹی۔ نو من کوا کار کت کئیں۔